ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سېدىق ھاجى روزا ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 9-ئاينىڭ 19-كۈنى. ھەپتىگە پەيشەنبە. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيىمىز مۇشۇنىڭدىن ئىبارەتكى، ۋەزىيەت توغرىسىدا تازا جىددىي بىر ئېغىز گەپ يوق. لېكىن ۋەزىيەت توغرىسىدا بىر ئېغىز گەپ يوق. بىز ماۋزۇدىنلا باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. سېناتور ماركو روبىئو جۇڭگو كومپارتىيەسى ياكى شياڭگاڭنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلىشىگە ھۆرمەت قىلىشى كېرەك ياكى بۇنىڭغا مۇناسىۋەتلىك كېلىپ چىقىدىغان بارلىق ئاقىۋەتلەرگە مەسئۇل بولۇشى كېرەك، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 18-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى مەمۇرىي دائىرىلەر جۇڭگو كومىتېتى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، 9-ئاينىڭ 17-كۈنى، يەنى شياڭگاڭ ۋەزىيىتى ۋە ئامېرىكىنىڭ كەلگۈسى شياڭگاڭ سىياسىتى توغرىسىدا گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزدى. شياڭگاڭ دېموكراتلىرى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىنى ماقۇللاپ بېرىشىگە ھەيدەكچىلىك قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى سېناتور ماركو روبىئو گۇۋاھلىق بېرىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىرى ياكى شياڭگاڭنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلىشىنى ھۆرمەت قىلىش كېرەك، ياكى تاجاۋۇز قىلىشتىن كېلىپ چىقىدىغان بارلىق ئاقىۋەتلەرگە مەسئۇل بولۇشى كېرەك. خىتايچىدا شۇنداقكەن، چىللې دەپ ئاپتۇ، مەن شۇڭا بۇ يەردە ياكى تاجاۋۇز قىلىشتىن كېلىپ چىقىدىغان بارلىق ئاقىۋەتلەرگە مەسئۇل بولۇشى كېرەك. بۇنى ئۆز مەنىسىدىن چىقىپ تەرجىمە قىلساق، ياكى دەخلى-تەرۇز قىلىشتىن كېلىپ چىقىدىغان بارلىق ئاقىۋەتلەرگە مەسئۇل بولۇشى كېرەك دەپ مۇشۇنداق چۈشەنسەكمۇ بولىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇ گەپلەر ئامېرىكىدىلا قىلىنىۋاتقىنى يوق. يەنە باشقا ئەركىن دۆلەتلەرمۇ شۇنداق گەپ قىلىۋاتىدۇ. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىن كېڭەش پالاتاسىنىڭ ئەزاسى سېناتور ماركو روبىئو مۇنداق كۆرسەتتى: رەھمەت، خۇاڭ جىپىڭ ھەم خەي يىنشىڭ خانىم. سىلەرنىڭ ئىنتايىن زور قىيىنچىلىق ئالدىدا ئىپادىلىگەن غەيرىتىڭلار ۋە رەھبەرلىك ئىستىلىڭلارغا رەھمەت ئېيتىمەن. سىلەرنىڭ پۈتۈن دۇنياغا ئۈلگە تىكلەپ بېرىشىڭلارغا ۋە ئەركىنلىكنى قىزغىن سۆيىدىغان كىشىلەرگە قىلىپ بەرگەن ۋە قىلىپ بېرىۋاتقان بارلىق ئىشلىرىڭلارغا رەھمەت ئېيتىمەن. سېناتور ماركو روبىئو سۆزىنى داۋاملاشتۇرۇپ مۇنداق دېدى: مەن بېيجىڭدىكى كومپارتىيەگە بىر سىگنال يەتكۈزىمەن. مەن يەتكۈزىدىغان سىگنال مۇنداق: بىز ھەر ئىككىلا نەرسىگە ئېرىشەلمەيمىز. سىلەر ھەم بىر تەرەپتىن باي، ئەركىن دۆلەتلەر بىلەن سودا تىجارەت قىلىپ، يەنە بىر تەرەپتىن بىزنىڭ ئەقلىي مۈلۈك ھوقۇقلىرىمىزنى ئوغرىلاپ، ئىشەنچلىك خەلقئارا تەرەققىياتتا شېرىك بولالايدىغان دۆلەتكە ئايلىنىپ، ئوخشاشلا بىر يول، بىر بەلباغ دەيدىغان بۇلاڭچى خاراكتېرلىك سىياسەت ۋاسىتىلىرىنى يولغا قويالمايسىلەر. سىلەر ئامېرىكىنىڭ قانۇنلىرى مۇھاپىزىتى ئاستىدىكى شياڭگاڭنىڭ ئالاھىدە ئورنىدىن يېتىپ كېلىدىغان ئىقتىساد مەنپەئەتلىرىدىن بەھرىمەن بولالمايسىلەر. يەنە شۇنداقلا ئوخشاش بىر ۋاقىتتا شياڭگاڭ خەلقىنىڭ ھوقۇقلىرىنى ئاجىزلاشتۇرۇپ، شياڭگاڭ خەلقىنىڭ سىياسىي سالاھىيىتىنى يوق قىلىۋېتەلمەيسىلەر. سېناتور ماركو روبىئو يەنە مۇنداق كۆرسەتتى: بىز بۇنداق ئىشنىڭ يۈز بېرىشىگە يول قويمايمىز. ماركو روبىيو سېناتور دەيدۇكى، بىز بۇنداق ئىشنىڭ يۈز بېرىشىگە يول قويمايمىز. سېناتور ماركو روبىيو مۇنداق كۆرسەتتى: قانۇننى يولغا قويغاندىن باشقا، يەنە باشقا تەرەپلەردىن شياڭگاڭ خەلقىگە ياردەم بېرىشكە ئىزدىنىمىز. مەسىلەن، كۆچمەنلەر مەسىلىسى تەرەپلەردىن. بۇنداق بۇلاڭچى تەبىئەتلىك سىياسىي ھاكىمىيەت ئاستىدا ياشاشنى خالىمىغان شياڭگاڭلىقلارغا ياردەم بېرىمىز. ئۇلار ئۆزلىرىنى كومپارتىيە دەيدۇ. ئەمەلىيەتتە كۆپ تەرەپتىن فاشىستلارغا ئوخشايدۇ، دەپ كۆرسەتتى تات ياڭ، دۆلەت مەجلىسى ئەزاسى. بىز جۇڭگوغا بېسىم ئىشلىتىشىمىز كېرەك. ئۇنىڭ قىلىقلىرىنى ۋە قىلىۋاتقانلىرىنى ئۆزگەرتىشىمىز كېرەك. سېناتور ماركو روبىيو گۇۋاھلىق بېرىش يىغىنىدا يەنە مۇنداق كۆرسەتتى: بىز شياڭگاڭ خەلقىگە شۇنداق ئېيتىپ بېرىمىزكى، بىز سىلەر بىلەن بىر سەپتە. بىز دېگىنىمىز دۆلەت مەجلىسىدە كېڭەش پالاتاسى، ئاۋام پالاتاسى ئەزالىرى. بىز ئىككى پارتىيە گۇرۇھ بىردەك ۋەدە بېرىمىز. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.